بلوچستان ءَ بشی ہور ءُ ہارانی سبب ءَ 254 مردم بیران۔ بیران بوتگیں مردمانی تہا 121 مردین، 59 زالبول، 73 چک ہوار انت۔ 61,000 لوگاں تاوان رستگ، کساس 45,963 مال ءُ دلوت مرتگ۔ 2 لکھ ایکڑ ءَ گیش کشاراں ہم تاوان رستگ۔ کوہلو ءَ طوفانی ہورانی سبب ءَ کرسچن کمیونٹی ہم باز اثرمند انت۔ کوہلو ءِ دمگ مدینہ کالونی ءُ پیپلز کالونی ءَ جاہمنندیں کرسچن کمیونٹی ءِ لوگ ءُ جاگہ ہار ءَ وتی ارجان جتگ۔ دمگ ءِ اثرمندیں مردم اے وہد ءَ باز تکانسر انت۔ آہانی گوشگ انت کہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مئے جنجال گیش بوان انت۔ مستونگ ءَ صوبائی سرکار ءُ پی ڈی ایم اے ہار آماچیں مردمانی کمک ءَ گندگ بوگ ءَ نیاں، بلے سبی ءِ معذوریں ورنا ازمکار بسمل بلوچ مستونگ ءَ ہار آماچیں مردمانی کمک ءَ سر بوتگ۔ آ وتی جوڑ کتگیں پینٹنگ ءَ بہا کنگ ءَ ءُ مہلوک ءَ کمک کنگ ءَ انت۔ بلوچستان ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی۔ سبی ءُ کش ءُ گور ءِ دمگاں اثرمند مزنیں کساسے ءَ سبی شہر ءَ سر بوتگ انت۔ مہلوک ءِ مزنیں کچے گوں بے سر ءُ سامانی ءِ جاوراں دگانی سرا کپتگ انت۔ انگت ءَ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ بارکھان ءِ دمگ چچے ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ گوستگیں یک ماہے ءَ برجاہیں ہور ءَ دگ سرجم ءَ پروشتگ۔ سرکار ءُ سیالداریں محکمہانی نیمگ ءَ دگ جوڑ کنگ نہ بوتگ۔ مہلوک ءَ وتی کمک ءَ وت روگ ءُ آہگ ءِ واستہ دگ جوڑ کتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ہار ءِ سبب ءَ ڈن ءِ سر ءَ کپتگ ءُ کمک ءِ راہچار انت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو استیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ اثرمند انت۔ ہور ءَ تھم جتگ، بلے مہلوک ءِ جنجال گیش بوان انت۔ لوگ ءُ جاگہانی تباہ بوگ ءِ سبب ءَ کساس 80 درسد مردماں لڈ ءُ بار کتگ۔ بازیں نیزگاریں مردم انگت ءَ اثرمندیں دمگ ءَ تمبوانی تہا جاہمنند انت۔ سندھ ءَ ہار ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 15 دگہ مردم بیران بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا ہفت مردم ایوک ءَ کشمور ءَ بیران بوتگ۔ بشی ہورانی نیام ءَ سندھ ءَ تنیگت ءَ 420 مردم بیران بوتگ۔ 1101 مردم ٹپی انت۔ بیران بوتگینانی تہا 155 مردین، 70 زالبول، 173 چک ہوار انت۔ حیدرآباد ءَ ہار ءَ چہ اثرمند، سرکار ءُ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ جنجالانی آماچ انت۔ حیدرآباد ءَ طوفانی ہورانی سبب ءَ بازیں دمگ ءَ مہلوک اثرمند بوتگ۔ ریلیف نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوان انت۔ شہداد کوٹ ءَ مستوئی نہر ءُ سم نہر ءِ بازیں فیٹ ترکے مان اتکگ، چرشی ءِ سبب ءَ بازیں میتگ آپ ءَ گپتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے لڈ ءُ بار کنگ ءَ لاچار انت۔ دومی نیمگ ءَ شہر ءِ رکینگ ءِ واستہ رینجرز ءُ انتظامیہ سر بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءَ ہار ءَ چہ اثرمندیں مردماں مزنیں کساسے ءَ ریلیف درکار انت۔ کساس 30 لکھ بشانگ، 20 لکھ راشن بیگ ءُ دگہ چیزانی ضرورت انت۔ کورانی ہار کنگ ءِ سبب ءَ جاور نگیگ انت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ ہار آماچانی واستہ 3 ملین ڈالر ءِ منظوری داتگ۔ Asia Pacific disaster response fund ءِ نیمگ ءَ اے فنڈانی منظوری دیگ بوتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءِ ڈائریکٹر یوگینی زوکوف ءَ گوشتگ کہ اے گرانیں ساہتاں ما گوں پاکستان ءَ اوشتاتگ ایں۔ ما لوٹیں کہ ہار آماچیں مردم وتی پادانی سرا بوشتاں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ توہین عدالت کیس عمران خان موقع دیگ بوتگ کہ تاثر ہمیش انت کہ عمران خان لہتے جاہ ءَ لاڈک جوڑ بوتگ۔ بائدیں انصاف درستانی واستہ یک وڑ بہ بیت۔ بازیں سیاستدان توہین عدالت کیس ءَ چہ اگدہ ءَ دور کنگ بوتگ انت۔ یوسف رضا گیلانی چہ مزن وزیری اگدہ ءَ دور کنگ ءُ آئی ءِ اسمبلی ءِ باسکی ہلاس کنگ بوتگ۔ ملک ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگاں مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 36 دگہ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ بیران بوتگیں مردمانی کچ 1162 ءَ سر بوتگ۔ 10,57,000 لوگاں تاوان بوتگ۔ 7,35,000 مال ءُ دلوت بیران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نواکلی ءَ ہار ءِ سبب ءَ بازیں کہول جنجالانی آماچ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ خیبر پختونخوا ءِ واستہ 10 ارب کلدار ءِ جار جتگ ءُ گوشتگ کہ پرشتگیں دگ زوت بحال کنگ بہ بنت، دگانی بحالی ءِ کارانی نگرانی ءَ من وت کنگ ءَ آں۔ بنجاہی سرکار ءَ این ڈی ایم اے ءِ واستہ 28 ارب کلدار داتگ۔ ہار ءَ چہ اثرمندیں ہمک مردم ءَ 25,000 دیگ بیت۔ کورانی تہا در قانونی پلاٹنگ ءُ لوگ جوڑ کنگ ءِ سبب ءَ انچو تاوان بوتگ۔ مہلوک ءَ کورانی تہا لوگ جوڑ کتگ۔ جان سلامتی ءِ زانتکار ءُ گہبودی ادارہانی گوشگ اِنت کہ ملک ءِ ہار آماچیں دمگاں 50 لکھ مردمانی نادراہ بوہگ ءِ ترس اِنت۔ وائس چانسلر ہیلتھ سروسز اکیڈمی ءِ ردا چندیں ہفتگانی تہا لکھاں مردم لیگاریں آپ ءُ مکسکانی شنگ بوہگ ءِ سبب ءَ نادراہ بنت۔ پاکستان اے وہد ءَ ہار ءِ سبب ءَ 3 کروڑ 30 لکھ مردم اثرمند اِنت۔ سندھ ءَ ہار ءِ سبب ءَ دگانی پرشگ ءِ سبب ءَ پولیس ءَ مہلوک غیر ضروری سفر کنگ ءَ مکن کتگ۔ سندھ ءِ غیر محفوظیں دگانی بابت ءَ پولیس ءَ تفصیلات شنگ کتگ۔ پولیس ءِ ردا ساؤتھ زون 1 ءِ مزن دگ گیشتریں دمگاں سفر ءِ قابل نیاں۔ حیدرآباد ءَ دریائے سندھ ءَ ہوار ایدگہ پل آپ ءِ تیز بوہگ ءِ سبب ءَ سفر ءِ قابل نیاں۔ سندھ ءِ شہر نوشہرہ ءَ سیلاب آماچیں 36 اقلیتی کہول ہم چہ وتی لوگ ءُ سامان ءَ زبہر بوتگاں۔ اثرمندیں کہول نزیکیں چرچ ءَ پناہ گیر بوتگاں۔ سیلابی ریلی ءَ چہ اثرمندیں مردم اسکولانی تہا جاہ مننداں۔ توہین عدالت کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ 7 روچانی تہا دوبر نبشتہی پسہ جم کنائینگ ءِ پرمان داتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ پی ٹی I ءِ چیئرمین ذاتی بستار ءَ طلب کتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ I am F ءِ نیمگ ءَ وامانی منظوری مئے واستہ ادارکی ریلیف اِنت۔ مئے اصل ٹارگٹ پاکستان ءِ معیشت ءِ بحالی اِنت۔ I am F ءِ پروگرام ءِ زورگ ارزان نہ اِنت۔ اے وہد ءَ ہار ءِ دروشم ءَ پاکستان ءِ سرا مزنیں جنجالے اتکگ۔ ملک ءَ اے سال ءِ بشی ہور ءُ ہار ءَ گوست ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ جیکب آباد ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگ ٹل ءَ گیسٹرو ءِ نادراہی ءِ شنگ بوہگ ءِ سبب ءَ دو کسانی برات بیران۔ گوستگیں یک ہفتگے ءِ نیام ءَ گیسٹرو ءِ وبا ءَ تننگت ءَ ہفت مردم بیران بوتگ۔ جان سلامتی محکمہ ءِ نیمگ ءَ گیسٹرو ءِ گرودار ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون علی زیدی ءَ گوشتگ کہ شہباز گل ءُ حلیم عادل شیخ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کنگ بوہگ ءَ اَنت۔ اے معاملہ ءِ سرا ہیومن رائٹس آرگنائزیشن ءِ بے تواری سوالیہ نشان اِنت۔ مئے درستانی سرا ناشرکاری ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ یک کیسے ءِ رہا بوہگ ءَ پد حلیم عادل شیخ دومی کیس ءَ دزگیر کنگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ چہ ہندوستان ءَ وردنی چیز آرگ ءِ واستہ سرکار بازیں میان استمانی ایجنسیاں گوں رابطہ کتگ۔ چہ میان استمانی ایجنسیاں زمین ءِ راہ ءَ چہ ہندوستان ءِ وردنی چیز آرگ ءِ اجازت گرگ بوتگ۔ اے معاملہ ءِ سرا سرکار وتی اتحادی ءُ ایدگہ اسٹیک ہولڈراں رابطہ کنت۔ کے الیکٹرک ءَ نیپرا لین ءِ نہاد ءَ کم کنگ ءِ تجویز داتگ۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ جولائی ءِ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ درخواست گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ یک یونٹے ءِ سرا 3 کلدار 47 پیسہ کم کنگ ءِ تجویز دیگ بوتگ۔ کراچی ءَ شارع فیصلہ لال کوٹھی ءِ نزیک ءَ ماڑی ءِ کپگ ءِ سبب ءَ دو پوریاگر بیران بوتگ۔ پولیس حکام ءِ ردا ماڑی ءَ کار کنوکیں پوریاگر حفاظتی انتظامات نہ بوگ ءِ سبب ءَ کپتگ ءُ بیران بوتگاں۔ دوہیں پوریاگرانی لاش جناح اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیساں یکشل ءَ گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ چرے وبا ءَ شش نادراہ بیران بوتگ۔ 227 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ کرونا وائرس ءَ 115 نادراہانی جاور نگیگی کہ آ اسپتال ءَ زیر علاج اَنت۔